منی بلوچی۔ اے نیمگا شمارا پیش دارا کوہ آبشار رسیدہ، کوہ سرا چہ آبشار رسیدہ۔ اور چنچو زیبدار ہے۔ ما یک برے سرپد کہ بلکیں آرٹیفیشل اے کوہ سرا کہ آپ کہ اے رچگا ہیں، بلکیں ہسٹری میکر بلوچی۔ چون لگت شمارا کوہ برز ندارگ، آبشار؟ من یلا شمارا دوست بوتا۔ ادا انگا بس نہ، ما شمارا انگتا دگہ ندارگاں پیش داریں، دیما روان کنیں، جزامیں بیا گوں ما ہمراہداری بکنیں، سلامتی پہ شما۔ ورے، چائے ورے۔ زبردست، زبردست، باز وش سیاہ چائے کستے ہیں۔ ہاں، بارے چی وشی؟ How much are you? Why? Too much. What you? روے رفیس ہا، ایک جگہ دا فوٹوگرافی کنے، بلے سک رش ہیں، چا پارکنگ جاگہ نے۔ ما وتی گاڑی یک بری بوشتارنے جاگہ، نو شمارا پیش داشت کت بکنے، ندارگاں پیش داشت کت بکنے، تاکہ پارکنگ نہ رسیت۔ ما پدا چکر، یک رندی پدا کوشش کریں، سب کریں، بارے چاریں۔ یار، ما باز کوشش کنگا کہ شمارا ندارگ پیش دار، بلے شما گاڑی انگت گندگا ہے، اوشتاتگا، پارکنگ جاگہ رسے۔ ہاؤ۔ ہاؤ۔ اے پارکنگ، اے واسطہ اے کہ پارکنگ مارا پراپر پارکنگ نہ رسیت۔ بلے بچار ما اے وڑا ڈبل اشارہ چالو کتا۔ اور گوشیں جلدی ایک دو فوٹو زورے اور پدا کس مشورہ پیش دارگ لوٹاں کہ اے چیچو وشیں زیبائیں جاگہ شما دیست کت کنے نا، منی اے جگہ کسانیں کسانیں لانچ کسانیں کسانیں چی است۔ شما دیست کت کنے اے بوالخلیفہ ایشی مرد مجاہد مہربانی کہ مارا کستے پورا امارات ہے سیل کنائینگا ہے۔ ظفر اکبر ہے، بوالولید ہے۔ بوالولید چی وشے جاگہ بابت مردم؟ منی واسطہ ہچ مشکل نہ، ٹیم تو نے بیا آیا، مثلاً چھٹیاں ٹیم وشتریں آیا۔ آؤ نا زبردست۔ جی، منی چاروکاں، گوشداروکاں، مہرواناں۔ اے یک سر گورمے۔ ادا مردم کاں کجا کجا چی ایشی کنارہ کا فوٹو کشش تو بٹ استا۔ کسانے کسانے شما چیزاں کہ دگہ پورا اچھی شنت لانچ وڑے چیزاں کہ ادا مردم نو چونکہ میں گاڑی شرے پارکنگ جاگہ نہ اوشتاتا۔ مناسب، ایوکا پیش دارگی ہے شمارا اے جاگہ، اے ندارگ پیش دارگی ہے کہ ما کہ اتکے ترگا شما ہم اے جاگہ دیت کت بکنے۔ ما روگو تی گاڑی نیمگا، زوت زوت کہ میں مشورہ پیش دارم، چہ پارکنگ نیست نا ادا، گاڑی ادا اوشتاریں تو مارا کسے پارک کنائیں تی گاڑی ہے۔ نو فوٹوگرافی کنگا ہیں مردم زیادہ۔ جلدی منی کرا دراہگی ہے، پارکنگ تئی صحیح ہے، پارکنگ یا نہ ہے تو انگتا اوشتاتگے یار، چارے برے نا۔ آ جگہ سے در کپتے نو دگہ نوکیں پارک یا روگا ہیں۔ شیز پارک، کہ یک پارک ہے، اور عربی تو گوشن نا، حدیقہ شیز۔ ما دیما رو ہیں۔ بیچارے وتی واسطہ۔ چو ما بھی بچار ادائیگی سبب اے وڑے پارکنگ کے پتہ ما اوشتارے، ما جلدی جلدی تچکے گوما فوٹو کشی تچکے۔ دوستاں، مہرواناں، ما شمارا گوشت کہ ما شمارا پارک کاراں پیش داریں۔ اور دا نوشتگیں حدیقہ شیز، بزاں شیز پارک۔ او ما یعنی اشتا بیک گراؤنڈ کنیں کہ ہمیں پارک ما اوشتاتگیں اور دا چارگا۔ اچھا، پورا کلگے نا۔ او چچو زیبا ہیں، چچو وشیں جاگہے۔ پورا مکران ءِ کلگے، میتگے پورا، ہاں۔ کوہ ءِ کشا پورا یک میتگے، ہو ادا اے پارک جوڑ کنگ بوتا۔ ما گوں سنگتاں وتی تر و تاب کنیں۔ سک ڈولدار و زیبا و وشیں ندارگے۔ اور منی اے نیمگا شمارا پیش داراں، کوہ سر آبشار رسیدہ، کوہ سرا چی آبشار رسیدہ۔ اور چنچو زیبدار ہے۔ ما یک برے سرپد کہ بلکیں آرٹیفیشل اے کوہ سرا کہ آپ کہ اے رچگا ہیں، بلکیں اے انچو پیپانی ذریعہ آپ ادا جہلا آئے گئے، بلے رندا منا معلوم کہ نا، اے قدرتی، اے نیچرل ہے، آپ ادا ایر چگا ادا بوگا۔ ایشی وتی یک منظرے، وتی یک ندارگے۔ زیبا۔ اے نیمگا شما دیست کت کنے، سجہیں چیزاں من شما پیش دارگا۔ چو زیبا۔ عبدالصمد، ما یک برے اے کہ اے آبشار ءَ گندگا اتاں، کوہ ءَ ایشی ءَ گندگا اتاں، من گوشت کہ بلکیں ادا بازیں چیز آرٹیفیشل یا وتی جوڑ کتگیں بنت، تئی ہیالا اے آپ انچو قدرتی رچگا ایں کوہ چہ؟ کوہ چہ برزا قدرتی ہے، او ایشا بس برزا جاتے پیپیں بنائے تا راہ پچ کتا نی نمائش واسطہ آپ دریچی۔ بلے۔ تو ادا پیسر اتکگے نا؟ او، ادا ما اتکگاں۔ چنچو رندا اتکگے؟ تقریباً سہ چار رندا اتکگاں، پنچمی رند۔ چنچو وہدیں اے پارک تقریباً است؟ اے پارک تقریباً 2 سال بیت ایشی۔ فیملی پارک سرجما نا؟ او، سرجما۔ حدیقہ شیس؟ حدیقہ شیس۔ حدیقہ شیس۔ انو ما کجا رو، دیما چی است؟ دیما است کوہ سرا چاراں۔ کوہ سرا بریں گڑا۔ بیائے، بیائے گوما۔ ما رویں بارے کوہ سرا چی است اور چاریں۔ شما منی بیک گراؤنڈ دیست کت کنے، اے ندارگا، اے منظرا کہ استیں چچو ڈولداریں۔ اور من شمارا دیما پیش داراں، اے کشا منی گادا فیملیز نشتگاں، کسی پکنک کنگا ایں، گوشت ہم پچگا ایں، ورگ ورگا ایں، اور ما ہمے پادرا گپتا ہو، دیم پہ برزا رویں، پتہ تھا برزا پارک ہے نا، رواں میں برزا۔ پتہ گندگا اے آبشار ہے نا، اے سنگانی سرا، اصلا ادا ما شما پیش داراں، اے سنگانی سرا آپ رچگا۔ چچو، بچا، ما اگاں چہ کرا بہ باں، شے کولائی ہے کرا، ادا چاریں نیمگا۔ اے وت یک منظرے۔ پدا ایشی کشا کوہانی سرا۔ آپ سردیں ادا فوٹو کشگا شریں جوانیں۔ جان، ٹھیک ہے۔ انگو کسے شما دیست کت کنے، اے چاریں نیمگا۔ ما پدا من کلا ادا چی رویں۔ اودا پدا برزا سرکپیں، ادا چہ سیڑھیاں سرکپاں، سرکپاں۔ ما آ برزا رویں۔ ظفر بچا انچو روگے، پورا ظفر نے دا مارا ظفر ترے زان، زان۔ ہاں؟ تو اتکگے، ہاں، شر، تو زان۔ انچوش روگا ہے، بلبلی بچار پورا مارا چی۔ ہاں؟ او۔ ادا چہ اے سیڑھی ہاں، باز سنگے سیڑھی ہاں، باز جوانیں وڑیا، زیبداریں وڑیا، ایشی شما گندے، اے کوہ لمبا مردم نشت۔ برزا رویں، ادا ہم مردم رواں۔ ما انگت اے سیڑھیاں سر کپیں۔ یا، گوما چون شوق جوڑ کتگ آیاں ہر سیڑھیاں چا۔ ہاؤ۔ ہاؤ۔ اے، ہچو سر کپگ مردم با، ہاں۔ بلے شوقیں ندارگاں چارگ مردم دمبرگ وتی بیال کن۔ برزات کے سر بتے۔ اے کوہ سرا، اے پارک۔ اے مردم وتی تر تاب۔ کسے نشت کت بکن، دم کت بکن۔ اے جاگہ نو سنگت نشتگاں۔ دم برتہ؟ ہاں؟ ہاں۔ تو بلائے کوہانی سر سر برزی؟ ہاں نا؟ ہاں۔ نو ادا ما ٹاپ ءَ اوشتاتگاں برزا۔ او من شمارا جہلے ندارگ ءَ پیش داراں کہ چیچو زیبائیں۔ پارکنگ پر نہ، تقریباً جاگہ نیست ہے گاڑیانی ایر کنگ ءَ، ہر جگہ کہ نگاہ کار کنت۔ اے واسطہ کہ ادا یک پرتاہیریں جاگہے، مردم ءَ تاہیر دئیں جاگہ، مردم کیت ہیں۔ و من شمارا پیش دارگا ہاں، شما اگاں سر کپی، ادا المی ءَ بیائے۔ شیز پارک ءَ۔ شیز پارک۔ سرا ظفر سنگی کنگ لوٹیں دے۔ کوہ سنگی تو گوشت اے پیش داشتا۔ نوں ما لوٹیں در بکپیں، برویں۔ دل نوشی جگہ در آہگا، بلے نوں ما در کپیں، ما شمارا پیش دارگا ہوں۔ ادا باربیکیو جوڑ بوگا۔ ادا جوڑ بوگا۔ جوانی اور شما دیست۔ اے ایریا ہیں باقاعدہ، کسے باربیکیو ایریا ہیں۔ کسے باربیکیو۔ سلامت بات ئے مہرواناں دوستاں، امید کناں کہ شمارا مرچی مئے ترتاب دوست بوتا۔ دگہ ترتابیا ما شمارا ہمراہ کنیں، بریں گوں دگہ جوانیں جوانیں ندارگاں پیش داریں۔ سلامت بات ئے، امروز بہاراں بات ئے۔ ہسٹری میکر بلوچی۔